ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ستراتېگىيە نېمە دەيدۇ پروگراممىمىز ئارقىلىق يەنە سىلەر بىلەن يۈز كۆرۈشكەنلىكىمدىن ئىنتايىن خۇرسەنمەن. مەن پروگرامما رىياسەتچىسى ئابدۇسالام نىياز ئۇيغۇر. قەدىرلىك كۆرۈرمەنلەر، ئالدىنقى قېتىملىق پروگراممىمىزدا دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى ستراتېگىيە ھەققىدە ناھايىتى ياخشى چۈشەنچە بېرىش بىلەن بىرگە، بۈگۈنكى دۇنيا ۋەزىيىتى ۋە بىزدەك يوقىتىلىش گىردابىدا تۇرۇۋاتقان مىللەتنىڭ ئۆتمۈشى ۋە بۈگۈنىگە ئائىت سورالغان بىر قانچە سوئاللىرىمىزغا قانائەتلىنەرلىك جاۋاب بېرىپ ئۆتكەن ئىدى. خەلقىمىز ئۇزۇن يىللىق زۇلۇم ۋە مائارىپقا قىلىنغان بۇزغۇنچىلىق تۈپەيلىدىن پەقەتلا جان ساقلاپ قېلىش ھەلەكچىلىكىدە ئۆتۈپ، سىياسىي ئاڭ سەۋىيەسى تۆۋەن، دېموكراتىيەگە بولغان چۈشەنچە خۇنۈك بولۇش ئەھۋاللىرىنىڭ زىيىنىنى يەتكۈچە تارتىپ كەلدى. ئاتالمىش مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە سىياسىتى نامى بىلەن بېرىلگەن قەغەز يۈزىدىكى ئاپتونومىيەلىك ھوقۇقلار بىلەن خەلقىمىزنى ئالداپ كەلدى. ئەمەلىيەتتە بولسا خەلقىمىز ئاتالمىش ئاپتونومىيەلىك قانۇننىڭ ھېچبىرىدىن بەھرىمەن بولالماسلىق بىلەن بىرگە، قاتتىق سىياسىي تەقىپلەر ئاستىدا سىياسىي ئاڭ سەۋىيەسى يېتىلمىگەنلىكتىن، ئۆز ھەق-ھوقۇقلىرىنى تەلەپ قىلىش پۇرسىتىگىمۇ ئىگە بولالمىدى. خىتاي ھۆكۈمىتى خەلقئارادا پۇت دەسسەپ تۇرۇش ئۈچۈن ئاتالغۇلارنى خەلقئارانىڭ ئۆلچىمى بويىچە ئىشلىتىشكە ئادەتلەنگەن. بىراق، ئاتالغۇلارنىڭ ئىزاھاتىغا كەلگەندە، خىتايچە تەبىر بىلەن تەبىرلىنىپ، ئۆزىنىڭ مۇستەبىتلىكىنى ئەقلىگە كەلمەيدىغان ئۇستاتلىق بىلەن ھازىرغىچە داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، خەلق تورىنىڭ 16-ئۆكتەبىردىكى خەۋىرىدە خىتايچە ئىنسانىي ھوقۇق دېگەن ئاتالغۇنى ئوتتۇرىغا چىقارغان بولۇپ، بۇ خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتىنىڭ يېڭى بىر سىياسىي نەيرىڭىنى كۆرسىتىپ بېرىدۇ. شۇڭا بىز ھەر ھەپتىلىك ستراتېگىيە نېمە دەيدۇ پروگراممىمىز ئارقىلىق خەلقىمىزنىڭ دۇنيا ۋەزىيىتىنىڭ سىياسىي يۈزلىنىشى ۋە خىتاينىڭ سىياسىي ھىيلە-نەيرەڭلىرىگە قارىتا توغرا چۈشەنچىسىنى تۇرغۇزۇپ، شەرقىي تۈركىستان دەۋاسىدا دۇنيا بىلەن ماس قەدەمدە مېڭىشقا يېتەكچىلىك قىلىش ئۈچۈن مۇتەخەسسىسلىرىمىزنى بۇ ھەقتە چۈشەنچە بېرىشكە تەكلىپ قىلىمىز. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزنى داۋاملىق يەنە تۈركىيەدىكى ئەنقەرە ھاجىتەپە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، تۈركىيە ستراتېگىيەلىك چۈشەنچە ئىنستىتۇتى مۇتەخەسسىسى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇئاۋىن رەئىسى دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى بىلەن ئېلىپ بارىمىز. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندى، پروگراممىمىزغا خۇش كەلدىڭىز. خۇش بولدۇق. يېقىنقى بىر ھەپتىدىن بۇيان دۇنيا سىياسىي ۋەزىيىتىدە يەنە نۇرغۇن يېڭىلىقلار بولۇپ ئۆتتى. تۈركىيە سۈرىيەدىكى تېررورچىلارغا قارىتا تىنچلىق بۇلىقى ھەربىي ھەرىكىتىنى باشلىدى. ئاۋسترالىيەدىكى كونتون ئون ۋە تارگېت شىركەتلىرى خىتايدىكى ھەمكارلاشقۇچىلىرىنىڭ مال مەنبەسىنى تەكشۈرگەندىن كېيىن، ئۇلار بىلەن بولغان سودا مۇناسىۋىتىنى توختاتقانلىقىنى ئېلان قىلدى. خىتاي بىلەن ئامېرىكا سودا كېلىشىمى ئىمزالىدى. خوڭكوڭدىكى تۇتقۇنلارنى ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى داۋاملىشىۋاتقان نامايىش بۇ ھەپتە خوڭكوڭلۇقلارنىڭ مۇستەقىللىق شوئارلىرى بىلەن يېڭى بىر سەۋىيەگە يۈكسەلدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاننى تامامەن يۇتۇۋېلىپ، شەرقىي تۈركىستان خەلقىنى كۆزدىن يوقىتىش پىلانى ئىزچىل بوشاشماستىن داۋام قىلماقتا. خوش، ئۇنداقتا سوئالىمىزغا كەلسەك. 9-ئۆكتەبىر تۈركىيە رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان سۈرىيەدە تېررورلۇق تەشكىلاتىغا قارشى تىنچلىق بۇلىقى ھەربىي ھەرىكىتىنى باشلىغانلىقىنى ئېلان قىلدى. بۇ ھەرىكەت تۈركىيەدىكى كۆپچىلىك پارتىيەلەرنىڭ قوشۇلۇپ ئاۋاز بېرىشى بىلەن باشلاندى. پۈتۈن تۈركىيە خەلقىمۇ بۇ ھەرىكەتنى قوللىدى. ئەمما باشقا دۆلەتلەر بۇ ھەرىكەتكە نىسبەتەن پەرقلىق قاراشلارنى ئوتتۇرىغا قويدى. سەئۇدى ئەرەبىستان، مىسىر، خىتاي، ياۋروپا ئەللىرى قارشى تۇردى. ئامېرىكا دەسلەپ سۈرىيەدىن چېكىنىدىغانلىقىنى، بۇ ھەرىكەتكە قېتىلمايدىغانلىقىنى ئېلان قىلىپ، ئارقىدىنلا تۈركىيەگە قارىتا ئېمبارگو يۈرگۈزدى. 18-ئۆكتەبىر كۈنى تۈركىيە بىلەن ئامېرىكا 17 ماددىلىق كېلىشىم ھاسىل قىلىپ، ئامېرىكا تۈركىيەگە قاراتقان ئېمبارگونى بىكار قىلدى. تۈركىيە بولسا ھەرىكەتنى 5 كۈن توختىتىدىغانلىقىنى، تېررور تەشكىلاتى تۈركىيەنىڭ قۇرماقچى بولغان بىخەتەر رايونىدىن تامامەن چېكىنىپ چىقىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئۇيغۇرلارمۇ بۇ ھەرىكەتكە نىسبەتەن ھەر خىل قاراشلىرىنى ئوتتۇرىغا قويغان بولدى. بەزىلەر تۈركىيەنى قوللىسا، بەزىلەر تۈركىيە خاتا قىلدى دېيىشتى. سىزنىڭچە، بۇ ھەرىكەتنى تۈركىيەدىكى كۆپچىلىك پارتىيەلەرنىڭ بىردەك قوللىشىدىكى سەۋەب نېمە؟ تۈرك خەلقىنىڭ بۇ ھەرىكەتنى قوللىشى مىللىي ھېسسىيات سەۋەبىدىنمۇ ياكى بىرەر ئاساسى بارمۇ؟ باشقا دۆلەتلەرنىڭ بۇ ھەرىكەتكە قارشى چىقىشتىكى سەۋەبى نېمە؟ تۈركىيەنىڭ بۇ ھەرىكەتنى ئېلىپ بېرىشى ئۇيغۇرلارغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئەسلىدە بۇ مىللىي دەۋلەت ھەممىسى مۇشۇ سىرتقا قارشى بىر ئەسكىرىي ھەرىكەتنى ئېلىپ بارغان ۋاقتىدا ھەممىسى بىرلىكتە بولىدۇ. بۇ مىللىي دەۋلەتنىڭكى بىر ئالاھىدىلىكى ئەمدى. ئىككىنچىدىن، ماۋۇ تۈركىيەنىڭ، تۈرك خەلقىنىڭكى بىر خۇسۇسىيىتى بار. بۇ بولسا مۇشۇ دۆلەتنىڭكى ھەرقانداق بىر سىرتقا قارشى ھەرىكەت بولغاندا، بولۇپمۇ چەت ئەلدىن كېلىدىغان بېسىمغا قارىتا بۇلار دەرھال بىرلىكتە بولالايدۇ. يەنى ئۆزىنىڭكى دۆلىتىنى، مىللىتىنى قوغداشتا بۇلارنىڭكى مۇشۇنداق بىر ئالاقە بار ئەمدى. ئەمدى تۈركىيە نېمە ئۈچۈن بۇ يەرگە كىرىدۇ دېگەندە، ئەمدى تۈركىيەنىڭكى بىر قانچە مەقسىتى بار. بىرىنچىسى، مۇشۇ چېگرا خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش. بىر زامانغىچە مەيلى PKK بولسۇن، PYD بولسۇن ياكى ماۋۇ دائىشچىلار بولسۇن، تۈركىيەنىڭكى چېگراسىدا ۋە چېگرا رايونلاردا نۇرغۇن مۇشۇنداق بومبا پارتلىتىش بىلەن مۇشۇنداق بىر ھەرىكەتلەرنى ئېلىپ باردى. تۈركىيە ما سۈرىيە بىلەن 900 كىلومېتىردەك بىر يەر بار، يەنى ئۇزۇن بىر چېگرا بار. بۇ چېگرانى قوغداش ئاسان بولمىغاچقا، ئاشۇ تۈركىيەنىڭكى سۈرىيەگە قاراتقان ئۇ چېگرانى خەۋپسىزلىك ئاستىغا ئېلىش لازىم. بۇ بىر. ئىككىنچىسى، مۇشۇ سۈرىيەدىكى كۈرد قوشۇنلىرىنىڭ غەربكە قاراپ، يەنى تۇغان يېرىدىن غەربكە قاراپ ئوتتۇرا دېڭىزگە كىرىشنىڭكى نىيىتى بار. چۈنكى كەلگۈسىدە بىر كۈرد دۆلىتى قۇرۇلغان تەقدىردە دېڭىز يولى ئېچىلمىسا، بۇ ئاشۇ قۇرۇقلۇقتا سولاپ قويغاندەكلا بولىدۇ. چۈنكى بۇ يەردە بىر تۆت دۆلەت بار. سۈرىيە، تۈركىيە، ئىران ۋە ئىراق بار. بۇلار ھەممىسىنىڭ ئارىسىدا بۇ كۈردلەر يەرلىشىپ قالغاچقا، بۇ تۆت دۆلەتلەرنىڭكى رۇخسەت بەرمىگەن تەقدىردە سىرتقىمۇ چىقىش قىيىن. شۇڭلاشقا بۇ دېڭىزغا ئېچىلىش، دېڭىز يولىغا ئېرىشىش بۇلارنىڭ بىر مەقسىتى. تۈركىيەنىڭكى مەقسىتى بولسا بۇ يولنى كېسىشتى. يەنى بۇ يولنى توساپ قويۇشتى. شۇنىڭغا بۇ تۈركىيە بۇ مەقسەت بىلەن بىرلىكتە تۈركىيەدىكى 3-4 مىليون سۈرىيەلىك مۇھاجىرلارنى ئەۋەتتى دېگەن مۇشۇ شىمالىي سۈرىيەنىڭكى شىمال رايونلىرىغا يەرلەشتۈرۈشتى. بۇ ئۈچ مەقسەت بىلەن بۇ ئەسكىرىي ھەرىكەتنى باشلىغان. شۇنىڭغا بۇ تۈرك خەلقى بولسۇن، مەيلى تۈرك پارتىيەلەر بولسۇن، بۇنى ھەممىسىنى قوللىدى. چۈنكى دۆلەتنىڭكى مەنپەئەتى بىلەن مۇناسىۋەتلىك، يەنى ئالىي مەنپەئەتى بىلەن مۇناسىۋەتلىك بىر ھەرىكەت بولغاچقا. ئەمدى باشقا دۆلەتلەر نېمە ئۈچۈن قارشى چىقىدۇ دېگەندە، نۇرغۇن دۆلەتلەرنىڭكى سۈرىيەدە بىر مەنپەئەتى بار. مۇشۇ سۈرىيە ۋەقەسى چىققاندىن بېرى كىچىكلەتكەن بىر ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى بولغاندەكلا بولدى. چۈنكى بۇ يەردە چوڭ دۆلەتنىڭ ھەممىسى بار. مىسالغا، ئامېرىكا دەيمىز، فرانسىيە، ئەنگلىيە، رۇسىيە، رۇسىيەنىڭ يېنىدا خىتاي ۋە خىتاي بەزەن بىۋاسىتە مۇشۇ ئەسەد ھۆكۈمىتى بىلەن مۇناسىۋەتنى قۇرغان. ئۇنىڭدىن كېيىن رايون خاراكتېرلىك دۆلەتنى دەيدىغان بولساق، ئىران بار، سەئۇدى ئەرەبىستان بار، ئۇنىڭدىن كېيىن بۇ مىسىر بار. بۇلارنىڭكىمۇ بۇ يەردە ئۆزىنىڭكى مەنپەئەتلىرى بولىدۇ. شۇنىڭغا تۈركىيە بۇ رايونغا كىرىپ قالغان تەقدىردە بۇ دۆلەتلەرنىڭكى مەنپەئەتىگە تەھدىت كېلىدىغان ئەھۋاللار بار. ئەمما ئامېرىكا ئەمدى بۇ رايوندىن چىقىپ كېتىشنىڭكى نىيىتى بولغاچقا، تۈركىيەنىڭكى بۇ ئەسكىرىي ھەرىكىتىگە بەك چىڭ قارشى چىقمىدى. ئەگەردە تۈركىيە يالغۇزلا ئاشۇ ئىستەۋاتقان كەڭلىكى 400 كىلومېتىر، چوڭقۇرلۇقى 30 كىلومېتىردەك بىر يەرنى كونترول قىلىشتىن باشقا ئەگەردە بىر نىيىتى بولمىغان بولسا، ئامېرىكىمۇ بۇنىڭغا بېسىم ئىشلەتمەيدىغانلىقىنى دېدى. ۋە ئامېرىكىنىڭكى تەكلىپى بىلەن مۇشۇ 5 كۈن، 22-چىسلاغىچە بۇ يەردىكى مۇشۇ كۈرد قوشۇنلىرى چىقىپ كېتىشى لازىم. چىقىپ كەتكەنلىكىنىمۇ دەۋاتىدۇ ۋە چىقىۋاتىدۇ، ئەمما تۈرك تەرىپى دەيدۇ، تېخى ھەممىسى چىقىپ بولالمىدى. شۇنداقلا يەنە تۈركىيە بىلەن ئانچە-مۇنچە ئوق ئېتىشىپ تۇرۇۋاتىدۇ دەيدۇ. ئەمدى 22-چىسلا سائەت، تۈركىيەنىڭ سائىتى بىلەن سائەت كەچ 10دا بۇ ئاخىرقى ۋاقىت بولىدۇ. ئەمما ئاڭغىچە رۇسىيە رەئىسى بۇ پۇتىن بىلەنمۇ كۆرۈشتى، تۈركىيە جۇمھۇر رەئىسى. بۇ يەردە يەنە بىر كېلىشىمغا ئىمزا قىلدى. بۇ يەردە بولسا ئەمدى تۈركىيە كىرىپ بولغان رايونلارنى تۈركىيە كونترول قىلىدۇ، ئەمما كىرىپ بولمىغان بەزى رايونلار بار. بۇ يەرگە ئەمدى رۇس ۋە ئەسەدنىڭكى قوشۇنلىرى بىرلىكتە قوغدايدىغانلىقى ۋە شۇنداقلا تۈركىيە بىلەنمۇ بىر قىسىم رايونلاردا رۇسىيە ساقچى ئارمىيەسى بىلەن بىرلىكتە قوغدايدىغان دېگەندەك، مۇشۇنداق كېلىشىمگە قوبۇل قىلدى ھەر ئىككى تەرەپ. شۇنىڭغا بۇ 29-چىسلادا ھازىرقى دېگەن كېلىشىم ئەمەلىيلەشكە باشلايدۇ ئەمدى. ئاڭغىچە ئەمدى مۇشۇ كۈرد قوشۇنلار بۇ رايونلاردىن چېكىلىپ كېتىش لازىم. تۈركىيە ئەسلىندە ئەۋەلقى مەن دېگەن ئۈچ مەقسىتىگە ئېرىشىۋاتىدۇ. شۇڭلاشقا تۈركىيە تەرىپى ئەگەردە 29-چىسلاغىچە بىر چوڭ ۋەقە چىقمىغان تەقدىردە، يەنى كۈرد قوشۇنلار ھۇجۇم قىلمىغان تەقدىردە، تۈركىيەنىڭكى ئەسكىرىي ھەرىكىتى، بۇداقى ھەرىكىتى ئەمدى توختايدۇ ئەمدى. چۈنكى مەقسىتىگە ئېرىشكەن بولدى ئەمدى. ئۇيغۇرلارغا كەلسەك، ئەمدى بۇ ھەرىكەت ئۇيغۇرلار بىلەن جىق بىر نېمە، ئالاقىسى يوق. ئەگەردە مۇشۇ كۈرد قوشۇنلارنىڭ قولىغا چۈشۈپ قالغان ئۇيغۇرلار مەسىلىسى بولغان بولسا، تەبىئىي بۇ مەسىلە بىراز مۇرەككەپ، چۈنكى كۈرد قوشۇنلار بۇ تۇتۇلغان باشقا مىللەتلەردىن ۋە ئۇيغۇرلاردىن بۇلارنى باشقا يەرگە يۆتكىدى. ئۆزىنىڭ كونترول قىلىدىغان يەرلەرگە يۆتكىدى. ئۇنىڭدىن باشقا مۇشۇ سۈرىيەدە بولسۇن، ئىراقتا بولسۇن، بەزى ئۇيغۇرلار بار، بۇلار ھېلىقى بالا-چاقا، يەنى ئەركەك يوق، ھېلىقى ئايال ۋە بالىلار بار. ئەمدى بۇنى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بۇ مۇھاجىرلار دائىرىسى بىلەن سۆزلىشىپ، بۇلار ھەل قىلىشقا تىرىشىۋاتىدۇ، ئەمما ھازىرغىچە تېخى بىر نېمە كۆرۈنمەيۋاتىدۇ. تۈركىيە بۇ ئۇيغۇر مەسىلىسى جەھەتتىن بىر نېمە، ماۋۇ يېپىق بىر شەكىلدە قىلىۋاتامدۇ، قىلمايۋاتامدۇ بىلمەيمىز، ئەمما ماۋۇ سۈرىيەنىڭ ئىدلىبتىمۇ ئۇيغۇرلار بار. ئەمدى بۇ ئۇيغۇرلارنىڭكى ئاقىۋىتى نېمە بولىدۇ؟ مەنچە بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئەسەد ھاكىمىيىتى، ماۋۇ رۇسىيە ۋە تۈركىيە بىرلىكتە بۇ ئىدلىبتىكى مەسىلىنى ھەل قىلىشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. ئەمما تۈركىيەنىڭ بۇ رايوندا قېلىپ قالغان ئۇيغۇرلارنى نېمە ئىش قىلىدۇ، ئۇنىمۇ ھازىرچە بىلمەيمىز. ئەمما خىتاينىڭكى بىر ئەنسىرىشى بار. بۇ يەردىكى ئۇيغۇرلارنى يەنە ئوتتۇرا ئاسىياگە، ئافغانىستانغا ئېلىپ ماڭىدۇ ئامېرىكا. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھەم تاجىكىستاندىن ھەم ئافغانىستاننىڭ چېگرالىرىدا خىتايمۇ ئۆزىنىڭ قارا-قوللارنى ھازىر ياساپ تۈزەپ بولدى. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن. شۇنىڭغا ئۇيغۇرلار بۇ ھەققىدە توغرا يادا خاتا دېيىشى مەنمۇ ياخشى چۈشەنمىدىم. چۈنكى خاتا ۋە توغرا بۇ بىر خىل كۆز قاراش، بىر خىل ھېلىقى قىممەت قاراشنىڭكى بىر قارىشى بۇ. شۇنىڭغا بۇ تۈركىيەنىڭكى مىللىي مەنپەئەتى بىلەن بىر نېمىسى، ئالاقىسى بولمايدۇ. تۈركىيە مەقسەتكە ئېرىشتى. ھازىرچە تۈركىيە خاتىرجەم بولدى. ھە، رەھمەت سىزگە. ئامېرىكا بىلەن خىتاي سودا كېلىشىمى ئىمزالىدى. سودا كېلىشىمى ئىمزالىنىشتىن بۇرۇن ئامېرىكا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە چېتىشلىق 20 ئورۇن ۋە سەككىز تېخنولوگىيە شىركىتىنى قارا تىزىملىككە كىرگۈزدى ۋە شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە چېتىشلىق خىتاي ئەمەلدارلىرىغا قارىتا ۋىزا چەكلىمىسى قويدى. بۇلار يۈز بېرىپ ئارقىدىنلا خىتاي ئامېرىكا بىلەن سودا كېلىشىمى ئىمزالاپ، ئامېرىكا خىتايغا يۈرگۈزۈلىدىغان قوشۇمچە تاموژنا بېجىنى كېچىكتۈرۈشنى قارار قىلدى. 17-ئۆكتەبىر ئامېرىكا دۆلەت مەجلىسىدە شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەك تېمىسىدا گۇۋاھلىق بېرىش يىغىنى ئېچىلدى. بۇ ئەھۋاللاردىن بىز ئامېرىكا-خىتاي مۇناسىۋەتلىرىنى قانداق چۈشىنىمىز؟ سىزچە ئامېرىكا ئۇيغۇرلار ئۈچۈن نېمىلەرنى قىلىپ بېرەلەيدۇ؟ ئۇيغۇرلار مۇستەقىللىقنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن قانداق ھازىرلىقلارنى تەييارلىشى كېرەك؟ خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدىكى بۇ تىجارىي ئۇرۇش يالغۇزلا تىجارىي جەھەتتىن ئەمەس، بۇ تېخنولوگىيە جەھەتتىن ۋە شۇنداقلا ئىنسان ھەقلىرى ۋە ئامېرىكىنىڭكى قىممەت قاراشلىرى بىلەن مۇناسىۋەتلىك بەزى نېمە، ماۋۇ نەتىجىلەرنىمۇ يارىتىۋاتىدۇ ئەمدى. ئەمدى بۇ ئامېرىكىنىڭكى مالىيە مىنىستىرلىقى تەرىپى، بۇلار بىر تەرەپ. بۇلار ئەمدى خىتاي بىلەن بىر كېلىشىمنى ھاسىل قىلىشقا ۋە نەتىجە ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. شۇڭلاشقا بۇ ئىنسان ھەقلىرى ياكى باشقا قىممەتلىك قاراشلارغا بەك كۆڭۈل بۆلگىنى يوق. ئەمما ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىقى ۋە باشقا ئورگانلار بۇنىڭغا ئەھمىيەت بېرىۋاتىدۇ. شۇڭلاشقا ئامېرىكىنىڭكى خىتاي بىلەن بولغان بۇ تىجارىي ئۇرۇشتا ئۇيغۇرلارغا بىر، ئۇيغۇرلارنىڭكى مۇستەقىللىقىغا بىر ياردەم قىلىۋاتىدۇ دەپ چۈشىنىش توغرا بولمايدۇ دەپ ئويلايمەن. بۇ يالغۇزلا ئامېرىكا خىتاينىڭ ئارىسىدىكى بىر خىل جېدەلنىڭكى ماۋۇ ئېكسترا، ماۋۇ يان تەرەپتىكى بىر تەرەققىيات. ھەتتا ئامېرىكا ھازىرغىچە تېخى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن تېخى بىر گەپنى قىلىپ باقمىدى. ئەمما ئامېرىكىنىڭ ھۆكۈمىتى بولسۇن، تەتقىقاتچىلار بولسۇن، ماۋۇ تىنك تانكتىكى مۇتەخەسسىسلەر بولسۇن، ئامېرىكىنى مۇشۇ خىتاينى تىزگىنلەشتۈرۈش ئۈچۈن چوقۇم بۇنىڭغا بىر باشقا كۈچلەرنى ئىشلىتىش لازىم. چۈنكى جەڭ قىلالمايدىغانلىقىغا قارىغاندا، باشقا ئەسۋابلارنى، باشقا كوزۇرلارنى ئىشلىتىش لازىم ۋە خىتاينى ئاجىزلاشتۇرۇش ئۈچۈن بۇ ئىشلىتىدىغان كوزۇرلارنىڭ ئارىسىدا ئۇيغۇرلارنىڭكى مۇستەقىللىق ھەرىكىتىنى قوللاش لازىم دەپ مۇتەخەسسىسلەرنىڭكى گېپى بار. ئەمما ئامېرىكىنىڭكى بەزى بۇ ئىنسان ھەقلىرى جەمئىيەتلىرى ۋە شۇنداقلا تاشقى ئىشلار مىنىستىرلىقى شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى ئاتاشقا باشلىدى. بۇرۇن يالغۇزلا خىتاينىڭكى قويغان ئىسمىنى ئىشلىتەتتى، ھازىر شەرقىي تۈركىستان دەيدىغانلارمۇ بولدى ھازىر. ئەمدى شەرقىي تۈركىستان دېگەندىن كېيىنلا بۇنىڭ ماناسى بىراز ئوخشىمايدۇ. چۈنكى شەرقىي تۈركىستان دېگەن ۋاقتىدا مۇستەقىللىق دېگەن گەپ، توپراق داۋاسى دېگەن گەپ. ئەمما ئۇيغۇر مەسىلىسى دېگەن ۋاقتىدا ئىنسان ھەقلىرى مەسىلىسى، ئىنسانىي مەسىلىسى، بولۇپمۇ جازا لاگېرىنىڭكى ۋەقەسىنىڭ ئوتتۇرىغا چىقىشى ئامېرىكا ۋە غەرب دۆلەتلەرنىڭ ھەممىسىنى چۆچۈتۈۋەتتى. يەنى 21-ئەسىردىمۇ ئىنسان ئىنسانغىمۇ مۇشۇنداق بىر زۇلۇم قىلامدۇ دېگەن نۇقتىدا ئەنسىرەشلىرىنى ۋە شۇنداقلا ئەنسىرەش بىلەن بىرلىكتە خىتاينى تەنقىد قىلىۋاتىدۇ. يەنى بۇنى دېيىش، بۇنداق كەڭ دېيىشىمنىڭ سەۋەبى، ئامېرىكا خىتاي مۇناسىۋىتى ۋە شۇنداقلا ئۇيغۇر مەسىلىسى چېتىشىپ قېلىپ، بولۇپ قالغاچقا، ناھايىتى مۇرەككەپ بىر ئەھۋال يارىتىلىۋاتىدۇ ھازىر. يەنى ئۇيغۇر مەسىلىسى يا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋىتىنى نەگە، قايسى نۇقتىغا قويۇش دېگەن بىر مەسىلە چىقىۋاتىدۇ. شۇنداق بولسىمۇ، ئۇيغۇرلارنىڭكى مەسىلىسى غەرب دۆلەتلەردە سىياسىي مەركەزگە ئولتۇرغان بولدى. بولۇپمۇ بۇلتۇر 8-ئايدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇر مەسىلىسى تالاش-تارتىشنىڭكى بىر مەسىلىسىگە ئايلانغاندىن كېيىن، ئۇيغۇر مەسىلىسى سىياسىي جەھەتتىن دۇنيانىڭ مەركىزىگە ئولتۇرغان بولدى ۋە شۇنداقلا غەربتىن 22 دۆلەت، ماۋۇ شەرقتىن كۆپىدە مۇسۇلمان دۆلەتلەر بولغان 37 باشتا، كېيىن 52كە چىققان ئىككى گۇرۇپپىغا ئايرىۋەتتى. يەنى ئۇيغۇر مەسىلىسىنى دەپ دۇنيا ئىككىگە بۆلۈنۈۋاتىدۇ. مىسالغا، فىلىستىن مەسىلىسىمۇ دۇنيانىڭ مۇھىم بىر مەسىلىسى، ئەمما غەرب ۋە شەرق دۆلەتلىرى فىلىستىننى دەپ مۇشۇنداق 22، 52 دۆلەت دەپ مۇنداق ئايرىم بولۇپ باقمىغان. بۇ جەھەتتىن دېگەندە ئۇيغۇر مەسىلىسى ناھايىتى بىر ئەھمىيەتلىك بىر يەرگە كەلگەنلىكىنى كۆرسىتىۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا داۋانىڭكى قانچىلىك يۈكسەلگەنلىكىنى، داۋانىڭ قانچىلىك كۈچلەنگەنلىكىنى كۆرسىتىدۇ. ھەم داۋا كۈچلەنگەنسېرى بۇنىڭغا ئارىلىشىدىغان دۆلەتلەر بولىدۇ، ئارىلىشىدىغان ئادەملەر بولىدۇ ۋە شۇنداقلا يۈكسەك سەۋىيەلىك ئادەملەرگە تەلەپ قىلىنىدۇ. ئەمدى ئۇيغۇر مەسىلىسى، مىسالغا، ئامېرىكا ۋە خىتاي مۇناسىۋىتىندە بۇ يىرىكلىكلەر داۋام قىلغانسېرى ئۇيغۇر مەسىلىسىمۇ يوقالمايدۇ ۋە چۈشۈپ قالمايدۇ دەيمەن. ئەمما خىتاي ئامېرىكا ئارىسىدا ھەمكارلىق جەھەتتىن كېلىشىمنى قوبۇل قىلىپ قالسا، كى ئامېرىكىدىمۇ خىتاي بىلەن ھەمكارلىق قىلايلى دەيدىغان مۇتەخەسسىسلەرمۇ بار، بەزى سىياسەتچىمۇ بار. ئۇ ۋاقتىدا ئۇيغۇر مەسىلىسى بەلكى مۇشۇ كۈن تەرتىپتىن چۈشۈپ قېلىشى مۇمكىن. ئەمما مۇنداق بىر ئەھۋال بار. ئامېرىكا بىلەن خىتاينىڭكى ھازىرقى يىرىكلىك مۇناسىۋىتى ئەسلىدە يەنە بىر يوشۇرۇن بىر سەۋەب بار. بۇ سەۋەب بولسا تارىختا، كېيىنكى 500 يىللىق تارىختا دۇنيادىكى بىرىنچى دۆلەت بىلەن ئىككىنچى دۆلەتنىڭ ئارىسىدىكى ئۇ جېدەلنى كۆرسىتىدۇ ئەمدى. تارىختا دائىم مەۋجۇت جاھانگىر كۈچ ھەر زامان يېڭى يۈكسىلىپ كەلگەن كۈچ تەرەپتىن مەيدان ئوقۇمىغان. بۇنداق مەيدان ئوقۇشنىڭكى كۆپ زاماندا قان بىلەن تۈگىدى ئەمدى، جەڭ بىلەن تۈگىدى. ئەمما مۇشۇ ئەنگلىيە ئۆزىنىڭ جاھانگىر كۈچىنى ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بەرگەن ۋاقتىدا، بۇ يەردە بىر قان تۆكۈلمىدى، جەڭ بولمىدى. ئەمدى بۇ ئەنگلىيە بىلەن ماۋۇ ئامېرىكىنىڭ ئارىسىدا ئوخشاشلىقلار بەك كۆپ ئەمدى. شۇنىڭغا بۇلار ئۆزئارا چۈشىنىپ، ئۆزئارا بىر-بىرسىگە كۈچنى ئۆتكۈزۈپ بېرىش، يەنى خەلقئارادىكى جاھانگىر كۈچنى ئۆتكۈزۈپ بېرىش نورمال دەپ كۆرسەك، ئەمما خىتاي بىلەن ئامېرىكا ئارىسىدا نۇرغۇن نەرسىلەر ئوخشىمايدۇ ئەمدى. ھەم سىياسىي جەھەتتىن، ئىدېئولوگىيە جەھەتتىن، ئۆرپ-ئادەت جەھەتتىن، چۈشىنىش جەھەتتىن، بۇ سەۋەبتىن تۈپەيلى بىر-بىرسىگە قاراتقان سىياسەتمۇ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ھەمدە خىتايمۇ غەربكە قارشى چىققان بىر مۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە ئامېرىكا بىلەن خىتاينىڭكى ئارىسىدىكى زىددىيەت خېلى بىر مەزگىل داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. بۇ داۋام بولۇشى ئۇيغۇرلارنىڭكى داۋاسىغا بىر مۇھىت يارىتىپ بېرىدۇ. بۇ مۇھىتنى ئۇيغۇرلار قانداق پايدىلىنىش ئەمدى بىر چوڭ بىر مەسىلە ئەمدى. ئامېرىكا ئاۋام پالاتاسى خوڭكوڭ كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسىنى ماقۇللىغانلىقىنى ئېلان قىلدى. خوڭكوڭدىكى تۇتقۇنلارنى ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى داۋاملىشىۋاتقان نامايىش بۇ ھەپتە خوڭكوڭلۇقلارنىڭ مۇستەقىللىق شوئارلىرى بىلەن يېڭى بىر سەۋىيەگە يۈكسەلدى. بۇنىڭ دۇنيادىكى ئىنكاسى قانداق بولۇۋاتىدۇ؟ سىزچە بۇ نامايىش خوڭكوڭ خەلقىنىڭ غەلىبىسى بىلەن نەتىجىلىنەمدۇ؟ ئۇلارنىڭ نامايىشىنىڭ بىزنىڭ داۋايىمىزغا ۋاسىتىلىق بولسىمۇ پايدىسى بولامدۇ؟ خوڭكوڭ مەسىلىسى باشقا مەسىلىسى، خىتاينىڭكى باشقا مەسىلىسىدە بىراز پەرق تەرىپى بار. چۈنكى خوڭكوڭنى 97دە مۇشۇ خىتايغا ئۆتكۈزۈپ بېرىش جەريانىدا ئەنگلىيە ھۆكۈمىتى بىلەن خىتاي ھۆكۈمىتىنىڭ ئارىسىدا بىر كېلىشىم بار. بۇ كېلىشىمدە ئەمدى خوڭكوڭنىڭكى ھازىرقى سالاھىيىتى، مەۋجۇدىيىتى قوغدىنىپ قالىدۇ. بۇ ئەڭ ئازدا 50 يىل داۋام قىلىش لازىم. بۇ ئالاھىدىلىك ۋە سالاھىيەت نېمە دېگەندە، خوڭكوڭ خىتاي بىلەن پەرقلىق بولغان بىر رايون بولغاچقا، خوڭكوڭ مۇشۇ ئەنگلىيە، ئامېرىكا، نۇرغۇن دۆلەتلەر بىلەن ئۆز ئالدىغا تىجارەت قىلالايدۇ. سەۋەب بۇ خوڭكوڭ ھەم ئاسىيانىڭ ھەم دۇنيانىڭكى پۇل مۇئامىلىسى مەركىزىدۇر. شۇنداقلا خوڭكوڭ يەنىلا خىتاينىڭ چەت دۆلەتلەر بىلەن تىجارەت قىلىدىغان بىر مەركەزدۇر. خوڭكوڭنىڭكى بۇ ئالاھىدىلىكى بىلەن بىرلىكتە دېموكراتىيە تۈزۈم بولغان ۋە ئىنسان ھەقلىرىگە ئەھمىيەت بەرگەن، قانۇن بۇ يەردە قانۇندەك ئىشلىگەن، ماڭغان قانۇنلارنىڭكى باسقۇچلىرى ھەممىسى ئاشۇ يېزىلغاندەك ماڭغاچقا، نۇرغۇن مۇشۇ چەت ئەللىكلەر خىتاي بازىرىغا كىرىشتىن ئەۋۋەل باشتا خوڭكوڭدا تىزىملاپ، ئۇنىڭدىن كېيىن خىتايغا كىرىدۇ. چۈنكى بىر مەسىلە بولۇپ قالسا، خوڭكوڭنىڭكى قانۇنىي مۇشۇ ئالاھىدىلىكىگە ئىشىنىدۇ. ئەمدى خوڭكوڭدا بۇ ۋەقەلەر چىققان ۋاقتىدا چەت ئەلدىكى ئەنگلىيە بولسۇن، چۈنكى 50 يىلغىچە مەسئۇلىيىتى بار. گەرچە خىتاي تونۇمايۋاتىدۇ، چۈنكى خىتاينىڭكى ئىچكى مەسىلىسى چەت ئەللىكلەر ئارىلاشمىسۇن دەپ. ئەمما ھالا دەيدۇ، ئەنگلىيە دەيدۇ، بىزدە 50 يىللىق كېلىشىم بارغۇ دېسە، ئۇ يالغۇزلا بىر قەغەزغۇ دەيدۇ. يەنى قانۇنىي جەھەتتە بىر ئىشەنچلىك بەرمەيۋاتىدۇ خىتاي. ماۋۇ 89دا تيەنئەنمېن مەيدانى ۋەقەسى بولغاندىن كېيىن ئامېرىكىمۇ خوڭكوڭنىڭكى مۇشۇ سالاھىيىتى ۋە ئالاھىدىلىكىنى قوغداپ قېلىش ئۈچۈن خوڭكوڭ بىلەن مۇناسىۋەتلىك ھەققىدە بىر قانۇن چىقارغان. بۇ قانۇندىمۇ يەنە خوڭكوڭنىڭ ئەۋەقى دېگەن ئۇ ئالاھىدىلىكىنى قوغداپ قېلىش. بەلكى بىزنىڭكى ئۇيغۇرلار دىققەت قىلغاندۇ. مۇشۇ خەلقئارا تىجارەت پائالىيەتلەرنى ئاڭلاتقان ۋاقتىدا، بىر دۆلەت بىر دۆلەتكە سالغان مال ۋە سېتىپ ئالغان مال دېگەن رەقەملەرنى كۆرسەتكەن ۋاقتىدا، خوڭكوڭ ئايرى، خىتاي ئايرى دەپ كۆرسىتىدۇ. مىسال، تايۋاننىمۇ ئايرى كۆرسىتىدۇ. يەنى خوڭكوڭ نىسبەتەن خىتايدىن ئايرى بىر يەر دەپ كۆرىدۇ. ھەمدە بۇ ئىدېئولوگىيە جەھەتتىن، بولۇپمۇ دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى، ھوقۇقنىڭكى ئىشلىشى ۋە تەڭ باراۋەرلىك، ئىپادە ئەركىنلىكى ۋە مەتبۇئات ئەركىنلىكى دېگەندەك، بۇ جەھەتتە غەرب دۆلەتلەر بىلەن ئوخشاشلىق بولغاچقا، غەربلەر بۇ خوڭكوڭنىڭكى نامايىشقا ساھىب چىقىۋاتىدۇ. خوڭكوڭلۇقلارمۇ نىسبەتەن، يەنى ئۇرۇپ چېقىپ قىلمايۋاتىدۇ. بەزى خوڭكوڭ ياشلار ئۇرۇپ سالغان بىلەن، ئەمما ئومۇمىي جەھەتتىن ئۇنداق بولمايۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خوڭكوڭنى خىتاي ئەسكىرىي كۈچ بىلەن باستۇرالمايۋاتىدۇ. باستۇرغان تەقدىردە ئەۋەقى دېگەن ئالاھىدىلىك، يەنى خىتاينىڭكى دۇنياغا ئېچىلغان تىجارىي ۋە پۇل مۇئامىلىسى جەھەتتىن دۇنياغا ئېچىلغان بىر دېرىزە، بىر دەرۋازىدى. ئەگەردە ئەسكىرىي مۇداھالە قىلىپ قالسا، بۇ ھازىرقى دېگەن بۇ ئالاھىدىلىكنىمۇ يىتتۈرۈپ قويىدۇ. ھەمدە خەلقئارادا خىتايغا بولغان بېسىممۇ كۆپىيىدۇ، بەلكى ئامبارگومۇ ئىشلىتىشى مۇمكىن. شۇنىڭغا خىتايمۇ بۇنىڭغا ئەستايىدىل قاراپ ۋە بەزى قانۇنلارنى چىقىرىپ، قانۇنلارنىڭ ماددىسىدىن پايدىلىنىپ تۇرۇپ، ھازىر خوڭكوڭ نامايىشچىلارغا بىر بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ئەمدى كېلەيلى، خوڭكوڭنىڭ نامايىشىنىڭ تەسىرىگە دەيدىغان بولساق، مىسالىغا ئەڭ چوڭ تەسىر تايۋانغا بولدى. چۈنكى خىتاي تايۋانغا داۋاملىق دەۋاتىدۇ، بىر دۆلەتتە ئىككى تۈزۈم. تايۋان ئۆز ئالدىغا ئۆزىنى باشقۇرىدۇ دېگەندەك تەكلىپلەرنى بېرىۋاتىدۇ. ئەمما خوڭكوڭدىكى بىر دۆلەتتە ئىككى تۈزۈم دېگەن بۇ سىستېمىنى نېمە، تايۋان بەك قوبۇل قىلالمىدى. ئىككىنچىدىن، خىتاينىڭ خوڭكوڭغا بولغان بۇ بېسىملار تەبىئىي بىر ئەھۋالدا تايۋاننىڭ يەرلىك خەلقىنىڭكى ئۆزىنىڭ پارتىيىسىنى قوللايدىغان مۇنداق بىر ئەھۋالنى ياراتتى. ئەسلىدە خىتاي مۇشۇ تايۋاندىكى ھەر قېتىم سايلامدا ئاشۇ ئارىلىشىۋېلىپ، شۇ گومىنداڭغا بىر ياردەم قىلايلى دەيدۇ-يۇ، ھەر قىلغان ۋاقتىدا ئاۋۇ مىنجىنداڭغا ئاۋاز كۆپىيىپ كېتىپ بارىدۇ. شۇنىڭغا بۇدا تايۋان، ماۋۇ خوڭكوڭنىڭ مەسىلىسىمۇ، ماۋۇ 1-ئايدا، كېلەر يىلنىڭ 1-ئايدا تايۋاندا سايلام بولىدۇ، جۇمھۇر رەئىس سايلىمى. شۇ ۋاقتىدا بەلكى مۇشۇ تايۋاننىڭكى، ماۋۇ خوڭكوڭنىڭ مەسىلىسى تايۋاننىڭكى مۇشۇ سايلامغىمۇ تەسىر يەتكۈزىدۇ. يەنە بىرسى، بۇ خوڭكوڭنىڭكى بۇ نامايىش قىلىش شەكلى ۋە داۋاملىق ھالى باشقا دۆلەتلەرگىمۇ بىر نمۇنە، يەنى بىر مىسال قىلىپ بەردى بۇ يەردە. شۇنىڭغا بەزى دۆلەتلەردىمۇ ھازىر مۇشۇنداق نامايىشلارمۇ پەيدا بولۇۋاتىدۇ ۋە قارايدىغان بولساق، خوڭكوڭ نامايىشىغا ئوخشايدىغان تەرىپى بار. ئەگەر خوڭكوڭ نامايىشنىڭكى بۇ ھالى، ئۇنىڭكى قوشۇنى، يەنى گۇاڭجۇ ۋە شيامېن تەرەپكە ئەگەردە يېيىلىپ قالغان تەقدىردىكى، گۇاڭدۇڭ ۋە شيامېن دېگەن يەرلەر تارىختىمۇ جىق ئىسيان چىققان يەرلەر. ئۇ ۋاقتىدا خىتاينىڭكى جەنۇب تەرەپكە تەسىر يەتكۈزىدىغان ئەھۋاللار بار. بۇ سەۋەبتىن تۈپەيلى بۇ ئىككى ئۆلكىنى خىتاي ھازىر مۇشۇ چىڭ تۇتۇپ، بۇ يەردە بىر ئىش چىقمىسۇن دەپ ئەنسىرەۋاتىدۇ. يەنى خوڭكوڭ مەسىلىسى بەلكى خىتاي ھاكىمىيىتىنىڭ ئاجىزلاشتۇرۇشتا، چۈنكى خوڭكوڭ مەسىلىسىندە خىتاي ھاكىمىيىتى خاتا قىلغانسېرى، ئۇ خاتا خىتاينى ئاجىزلاشتۇرىدۇ. بۇ ئاجىزلاشتۇرۇش بەلكى خوڭكوڭدىن باشلاشى مۇمكىن ئەمدى. بۇنداق كۆز قاراشلارمۇ بار. ئەمدى ئۇيغۇرلارغا نېمە پايدىسى بولغان ۋاقىتتا دەيدىغان بولساق، ئەمدى ئۇيغۇرلار خوڭكوڭ نامايىشىنى قوللىغانلار بار، قوللىمىغانلار بار. چۈنكى خوڭكوڭلۇقنى خىتاي دەپ كۆرىدىغانلار بار. خىتايلا بولسا ئەسكى دەيدىغانلار بار. ئەمما خوڭكوڭلۇقلار بۇ نورمال خىتايغا ئوخشىمايدۇ. بۇلارنىڭ خىتاي نامىنىمۇ خىتاي تاڭغان. شۇنىڭغا بۇ خوڭكوڭلۇقلار ئۆزىنى خەن چاينىز دېمەيدۇ، يەنى چاينىز دەيدۇ. يەنى دېمەك، ئۇ خەن مىللىتى بىلەن بىر پەرقىنىمۇ ئۇ يەردە كۆرسىتىۋاتىدۇ. شۇنىڭغا سىياسىي جەھەتتىن خوڭكوڭنى ئۇيغۇرلار قوللىغان تەقدىردە، ئاشۇ تىبەتلەردەك، باشقا مۇشۇ مۇخالىپ كۈچلەردەك، بۇ باشقا خىلمۇ خىل كۈچلەرنىڭ قوللىشىغا ئوخشاش، ئۇيغۇرلار قوللىغان تەقدىردە ئۇ خوڭكوڭنىڭ نامايىش ئۇيغۇرلار بىلەن باغلانغان ۋاقتىدا ئۇيغۇرلار ئۈچۈن ئۇنىڭدىن كېيىن بىر تەسىر يادا بىر پايدىسى بولىدۇ. ئەگەر قىلمىغان تەقدىردە بىر پايدىسى بولمايدۇ دەپ ئويلايمەن. رەھمەت سىزگە، ئەركىن ئەكرەم ئەپەندى. ھىندىستان توساتتىن كەشمىرگە بولغان تولۇق ئىگىلىك ھوقۇقىنى ئېلان قىلىپ، زور كۆلەمدە ئەسكەر كىرگۈزۈپ، بۇ رايوندىكى خەلقنىڭ نارازىلىق ھەرىكەتلىرىنى باستۇرغان ھەمدە بۇ رايوننىڭ تور ۋە تېلېفون ئالاقىسىنى تامامەن ئۈزۈۋەتكەن. بۇ ئەھۋال خىتاينىڭ 2009-يىلدىكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن كېيىنكى باشقۇرۇش سىياسىتىگە ئوخشاپ قالغان. كەشمىرنىڭ ھازىرقى ئەھۋالىدىن بارغانسېرى شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىگە قاراپ مېڭىۋاتقانلىقى مەلۇم بولماقتا. پاكىستان بىلگىنىمىزدەك خىتايغا بېقىنغان بىر دۆلەت بولۇپ قالدى. شەرقىي تۈركىستاننىڭ قوشنىسى بولغان ھىندىستانمۇ خىتاي بىلەن بۇ جەھەتتە بىردەكلىك ھاسىل قىلالامدۇ؟ بۇ ئەھۋال ئۇيغۇرلارغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇ كەشمىر رايونىنى بىز تارىختا قارايدىغان بولساق، ئەسلىدە ئىنگلىزلەر بۇ يەردىن چېكىنىپ چىققان ۋاقتىدا، بۇ كەشمىر رايونىنى بىر ئالاھىدە رايون قىلىپ تاشلاپ قويغان. بۇ يەردە بىر پادىشاھلىقنىمۇ تىكلەپ قويۇپ كەتكەن. كېيىن بۇ 47دە پاكىستان ۋە ھىندىستان ئايرىلغان ۋاقتىدا ئىككىسىنىڭ ئارىسىدا بۇ كەشمىر مەسىلىسىندە بىر نېمە، جېدەل چىققان، ئىختىلاپلار بولغان. بۇنى ھەل قىلىش ئۈچۈن بىر قانچە جەڭمۇ ئاچقان بولدى. ۋە ھازىر مۇشۇ كەشمىر رايونىنىڭ كۆپ قىسمى ھىندىستاننىڭ قولىدا، يەنە بىر كۆپ قىسمى پاكىستاننىڭ قولىدا، يەنە ئاز بىر قىسمى ئەمدى ھازىرقى خىتاينىڭ قولىدا. بولۇپمۇ 1962دە خىتاي بىلەن ھىندىستان ئارىسىدىكى جەڭدە ھىندىستان ئۇتۇۋەتكەن بولدى ۋە ھازىر شەرقىي تۈركىستان چېگراسىدىن بولغان بۇ ئاقساي چىن دېگەن بىر رايون بار. بۇ ئۇ جەڭ بىلەن خىتاينىڭ قولىغا ئۆتكەن. بۇنىڭدىن كېيىن مانا 63-يىلدا خىتاي ۋە پاكىستان ئارىسىدا بىر كېلىشىم بولغان ۋە بۇ كەشمىرنىڭ گىلگىت دېگەن رايوننىڭكى غەرب تەرەپتە، يەنى شەرقىي تۈركىستاندىن مۇشۇ تىبەتكە ماڭىدىغان بىر كورىدور بار تاغنىڭ ئۈستىدە. ئۇ كورىدورنى ئەمدى تەبىئىي بىر چېگرا قىلىپ، بۇ كېلىشىم بىلەن خىتاي تەرەپكە ئۆتكەن. يەنى كەشمىر مەسىلىسى دېگەن ۋاقتىدا ئەسلىدە ئۈچ دۆلەتنى ئالاقىدار قىلىدۇ ۋە شۇنداقلا پۈتۈن كەشمىر خەلقىنىڭ تەقدىرى بىلەنمۇ مۇناسىۋەتلىك. ئەمدى بۇ ھىندىستان كونترول قىلىۋاتقان كەشمىر رايونى ئەسلىدە ئالاھىدە بىر سالاھىيىتى بىلەن باشقۇرۇلۇۋاتقان. يەنى ھىندىستاننىڭكى مۇشۇ ئىدارىي رايونغا كىرمىگەن. بۇدا ھىندىستان ئۇ ئالاھىدىلىكىنى، يەنى سالاھىيىتىنى ئېلىپ تاشلىغاندىن كېيىن، ھىندىستاننىڭكى باشقا ئۆلكىلىرى بىلەن ئوخشاش بىر رايون بولۇپ قالدى. بۇنداق دېگەن ۋاقتىدا كەشمىر ئەمدى رەسمىي جەھەتتىن بۆلۈنگەن بولدى ئەمدى. بۇ پاكىستاننىمۇ راھەتسىز قىلغانغا ئوخشاش، بەزى، نېمە، خىتاينىمۇ راھەتسىز قىلغان گەپ. شۇنىڭغا خىتاي مۇشۇ كەشمىر مەسىلىسىندە بۇنداق قىلىشىڭ توغرا ئەمەس دېگەن ۋاقتىدا، ھىندىستان تەرىپى، بۇ ھىندىستاننىڭ ئىچكى مەسىلىسى، سەن ئارىلاشما دەپ جاۋاب بەردى. خىتايمۇ چۈشەندى بۇنى. چۈنكى خىتايمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خىتاينىڭ ئىچكى مەسىلىسى، ئارىلاشما دەۋاتىدۇ. دېمەك، خىتاينىڭكى تىلى بۇ يەرگە يەتمەيدىغان بولدى. ھىندىستانمۇ بۇنى بىلىپ تۇرۇپ، بۇنىڭ جاۋابىنى بېرىۋاتىدۇ. ئەمدى پاكىستانغا كەلسەك، پاكىستان قولىدىكى، كونترول ئاستىدىكى كەشمىرنى ئۆزىنىڭكى زېمىنىگە قېتىۋالامدۇ؟ ياكى بۇ ھىندىستان قولىدىكى كەشمىرنى ئازاد قىلىش ئۈچۈن تىرىشامدۇ؟ ئەمما ھەر ئىككى سىياسىتى بەك قىيىن. چۈنكى پاكىستاننىڭكى كۈچى يەتمەيدۇ. مىسالغا، يادرو قوراللىرى بولسىمۇ، ماۋۇ روكەتلىرى بولسىمۇ، ھىندىستاندىمۇ بار. ھەر ئىككىسى جەڭ بولۇپ كەتكەن ۋاقتىدا پاكىستانمۇ دۇنيادا سىلىنىدۇ. بۇ ھىندىستانمۇ تارىختىن، نېمە، خەرىتىدىن يوقىلىدۇ ئەمدى. چۈنكى ئۇ يادرو بومبىنى ئاتقاندىن كېيىنلا، يالغۇزلا ئۇلار ئەمەس، پۈتۈن كەشمىرمۇ تۈگەيدۇ، شەرقىي تۈركىستاننىمۇ تەسىر يەتكۈزىدۇ. يەنى باشقا جەنۇبىي ئاسىيانىمۇ تەسىر يەتكۈزىدۇ. ئۇ سەۋەبتىن تۈپەيلى ئىككى تەرەپ بۇ يادرو قورالىنى ئىشلىتەلمەيدۇ. ئىشلىتەلمىگەندىن كېيىن ئەمدى سىرتتىن ياردەم ئىستەيدۇ. مىسالغا، پاكىستان خىتاي بىلەن يېقىن، پاكىستان ماۋۇ تۈركىيە بىلەن يېقىن، پاكىستان يېقىندا ئامېرىكا بىلەن مۇناسىۋەتلەرنىمۇ ياخشىلاپ قىلىۋاتىدۇ. ۋە ئامېرىكىغىمۇ دېدى بۇ مەسىلىنى، سىلەر بىزگە ياردەم قىلىڭلار دەپ. شۇنىڭغا بۇ ھىندىستان بۇ يەرنى ئېلىۋېلىشنى مەنچە ئۇزۇن بىر مەزگىل تەتقىق قىلىپ، بۇنى كۆرۈپ، نەتىجىسىنىمۇ ھېسابقا ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ توپرىقىغا قېتىۋالدى دەپ ئويلايمەن ئەمدى. شۇنىڭغا بۇ تۇيۇقسىزلا ئوتتۇرىغا قويغان بىر مەسىلە ئەمەس. يەنى ھىندىستان شۇنى بىلىدۇ، خىتايمۇ، تۈركىيەمۇ، ئامېرىكىمۇ پاكىستاننى دەپ كەشمىر ئۈچۈن بۇ ھىندىستان بىلەن مۇناسىۋەتنى بۇزالمايدۇ ئەمدى. بۇزغان تەقدىردىمۇ بىر پايدىسى بولمايدۇ. شۇنىڭغا كەشمىر مەسىلىسىمۇ بىر مۇرەككەپ بىر مەسىلىگە ئايلاندى ئەمدى. ئەمدى پاكىستاننىڭكى مەقسىتى پۈتۈن مۇشۇ دۇنيانىڭكى كۈن تەرتىپكە ئەكېلىش كەشمىر مەسىلىسىنى. يېقىنقى بىر ئىككى ئاينىڭدىن بېرى قىلىۋاتىدۇ. ئىمران خان بۇلارنىڭكى ھۆكۈمەت رەئىسى. ئەمما بەك نەتىجە كۆرۈنمەيۋاتىدۇ بۇ. شۇنىڭغا بۇ ھىندىستان ئېلىۋالغىنى ئېلىۋالغان بولىدۇ. بۇنىڭكى ھەل قىلىشى ئەمدى خەلقئارادا بىر چوڭ ئۆزگىرىش بولۇپ كەتكەن تەقدىردە ياكى مۇشۇ جەنۇبىي ئاسىيادا بىر چوڭ بىر ئۆزگىرىش بولۇپ كەتكەن ۋاقتىدا بەلكى كەشمىرنىڭكى ئەھۋالى باشقىچە ئايلىنىدۇ دەپ ئويلايمەن مەن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئىستانسىمىز ئىستراتېگىيە ھەققىدە سورالغان سوئاللىرىڭلارغا ۋاقتىدا جاۋاب بېرىش ئۈچۈن مەخسۇس ئېلخەت ساندۇقى تەسىس قىلدى. مۇتەخەسسىسلىرىمىزدىن سورايدىغان سوئاللىرىڭلار بولسا، ئېلخەت ساندۇقىمىزغا خەت يېزىشىڭلارنى تەۋسىيە قىلىمىز. بىزنىڭ ئېلخەت ئادرېسىمىز ئىستراتېگىيە نېمە دەيدۇ @gmail.com. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. دىققىتىڭلار ھەر چارشەنبە ئاخشام بېرىلىدىغان ئىستراتېگىيە نېمە دەيدۇ پروگراممىسىدا بولسۇن. خەير خوش.